السلام عليكم. غسل يدك بالعودة، ينعن ام البطرة والطقاع والهياط الطقاعي. انا نتكلم على الفيديو اللي طاير له كم يوم في الواتساب، البطرة والبزخ والسفه اللي غسلوا يدهم بدهن العود. والله شكلها مويه شيشة جراك. طقاعين كذابين مهيطيه. جيت اتكلمت قال لك سلوم القبيلة، يا عمي اي سلوم؟ يعني لما جيتوا تفتحوا القبيلة اول يوم جبتوا واحد هندي حق IT، حط ابو الهندي حق ال IT، بسم الله نفتح القبيلة، حط ال policy وال procedure، يلا بسم الله. جاك الهندي كتب في تاسيس القبيلة لازم يحط ال policy وال procedure. if you lose your falcon and one guy he find your falcon، you have to cut the lamb or sheep. الترجمه، لما يعني بداوا ياسسوا القبيلة، حط السلوم، يلا يا ولد حط السلوم حق القبيلة، لو ضاع صقرك وواحد لقاه لازم يذبح للصقر. يلا يا ولد حط المادة الثانية من السلوم حق قبيلتنا، اذا جاك ضيف من باب الكرم غسل يده بدهن العود. ما سمعنا بالكلام هذا. سلومنا وكرم العرب. يا ابويا كرم العرب هذا اسمه هياط العرب. كرم العرب في كتاب التاريخ حق رابعه ابتدائي يقول لك اذا جاله ضيف يعطي له، اذا جاله ضيف ذبح له شاه وبيته عنده 3 ايام، وحاتم الطائي سوى فله ذبح خيل، بس ما سووا شيء اكثر من كده. لا غسلوا ضيوفهم بدهن العود، ولا يقول لك اذا جاك ضيف من باب الكرم تكب السمن على يدك وينقط فوق اللحم. ينعن ام الكوليسترول اللي حياكله. هياط وتبذير في النعمة وكفر بانعم الله، وبكره تذوقوا لباس الجوع والخوف بما كسبت ايديكم. زمان اخواننا العراقيين نسمع من اجدادنا وابائنا يقول لك، كان يقول لك من فين يجينا الفقر واحنا عندنا نخله ما توقف تمر وناقه ما توقف حليب؟ فكانوا العراقيين يقول لك كيف نفقر؟ نخله شغالة وناقه تحلب، من فين نفقر؟ الان العراقيين الله يرفع عنهم ما هم ملاقين لبس يلبسوه يدفوه بنفسهم من البرد. الان العراقيين ما هم ملاقين وطن، وطن يسكنوا فيه، ينام النوم اللي انت تنامه مرتاح، مكيفك شغال، ما تسمع دبيب النمله، هم يسمعوا القنابل. لكن يقول المثل: مال ما شقيت فيه يروح ما تبكي عليه. والله هذه فلوسكم يا حرامية يا مسروقه يا شقة حريم، شقة حريم، والله شقة حريم. اعرف واحد بنته تحلف تقول احنا خمسة بنات مدرسات، مو راضي يزوج واحدة فيهم، احنا نصرف عليه على هياطه. تحلف تقول والله يا ابويا طفران، تقول ياخذ رواتبنا وفوقها قروض، وكل ما صارت عزيمة قام وقال علي الطلاق العشاء عندي، مو من فلوسه، من فلوس بناته. يقول لك واحدة من عاداتها كمان الكرم، اذا جاك ضيف وتعشى وما عجبته الذبيحة يقوم يخفس عينه باصبعه. يمين بالله اخفس وجهه. فساد وتبديد للنعمه. والله احنا محاربين من الله، صدقوا، اغنى دولة في العالم وما احنا عارفين نسكن، محاربين بسبب سفاهتكم، سفاهه، ذنوب، معاصي، تبذير. فاذنوا بحرب من الله. هذا اللي احنا عايشين فيه هو الحرب من الله. تكون اغنى دولة في العالم والشاب السعودي مو عارف يتجوز، والبنت السعودية ما هي لاقيه اللي تعف نفسها به، من التبذير. سلوم القبيله، الله لا يردك، لا انت ولا سلوم قبيلتك. اذا تبي تضيع نعمه، في جيعان ميت جوع وميت برد نفسه ياكل. سلوم القبيلة.